السلام علیکم، من امید کناں کہ شما وش ءُ جوڑ ءُ سلامت ات۔ ہر کجا ات تو وش ءُ جوڑ ءُ سلامت بات ئے۔ باز اپسوز ءِ سرا گوشگ بئیگ ءَ کہ مروچی پدا یک مردمے ءَ نام کٹتگ ءُ گشندہے کم شرپ کتگ۔ پیسرا کامران داد ءِ کم شرپی بوت۔ پدا سلیم امین ءِ۔ چیزے روچ ساری استاد عارف بلوچ ءَ لہتے مردماں دزی ءِ نام پر کت۔ نوں سلیم بلوچ ءِ کم شرپ۔ اے قوم ءِ چم بارے کدی پچ بنت ءُ کدی سد کناں۔ مئے گشندہانی نوار کہ آئیگی بیت، ہزار مردم جست کنت کہ کدی ریلیز بیت، کدی ریلیز بیت۔ وہدے کہ نوار مارکیٹ ءَ کئیت، دلبڈی ءِ سوگات ہمیش انت کہ پروگرامانی سرا گشندہاناں کم شرپ بکناں۔ ہزار افسوس۔ برے مئے گشندہانی باجہا پلنت، برے مائکا پلنت۔ اے کجئے عزتے کہ مئے بزگیں گشندہاناں دئیگ بوگا انت؟ نوں بایدیں مئے گشندہ پروگراماں چو مرواں دانکہ ہاسیں انتظام نہ کناں یا کہ مئے گشندہانی ذمہ واری ءَ نہ زوراں۔ اے کسانیں تامر کہ شنگ بوتگ، استاد سلیم بلوچ کم شرپ کنگ بوگا انت۔ اے کسانیں تامر ءَ دری زبان ءِ مردم چاراں وتی دل ءَ چے مارنت کہ اے وت مہ وت تپاک نہ انت یا وتی راج ءِ گشندہانی قدراں نہ زاننت۔ مئے گشندہ یک بے وسیں زندے ءِ واہند انت۔ شما کہ اشاں کم شرپ کنئے، وتی دل ءَ جاگہ نہ دئیت، گڑا گڈی ہبر تچک انت کہ دری زبان ءِ مردم مئے گشندہاں سجدہ نہ کناں۔ انچو گشاں کہ مردم کمرو بیت چہ وتیگاں، نام کاریت چہ وتیگاں۔ شما یک روچے دیستگ دری زبان ءِ یک گشندہے چو کم شرپ بوتگ؟ اناں۔ دری زبان ءِ پروگرامانی سرا ہر مردمے نشہ کنت، بلے چو مئے وڑا نا کہ وتی راج ءِ گشندہاں پجا میاریت ءُ کم شرپ اش بکنت۔ استاد سلیم بلوچ ءَ وتی اسٹیٹس ءَ لکھتا بیتگ کہ منا کس ءَ کم شرپ نہ کتگ، وت ماں وت اڑتا بیتگاں۔ ادا استاد سلیم بلوچ ءِ گپاں چہ چے مارگ بیت کہ استاد سلیم بلوچ وتی راج ءَ بدنام کنگ ءَ نئیلگ ءَ انت۔ بلے ہزار افسوس شما گوں استاد سلیم بلوچ ءَ چش کت۔ اگاں عزت دات نہ کنئے، بلے بے عزت و مہ کنئے تا نا۔